پیچھے آیا ہے پیچھے آیا فادی آنو یا بڑا آئے ہو یار پترس بھی آیا آج
ਜਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਿਛਾੜ ਜੋ ਤੇ ਬਹਿ ਕੇ ਭਾ ਤੇ ਬਹਿ ਕੇ ਬਣਾ ਪਿਛਾੜ ਰੋ ਕੀ ਲੈਣਾ ਯੱਕੋ ਮੈਂ ਪਿਛਾੜ ਲਾਦੀ ਹੋ ਜਾਂ ਲਾਦੀ ਹੋਣਾ ਆਪਣੀ ਮੈਂ ਹਾਂ ਚਾਚਾ ਸੋਲਾ
بار بار کہنے بھی پیچھے جو پیچھا
سانو پتا ہے مالی ہوں اتنے رہنے نے بال بڑے کڑی ہوئے نی بال گل کوئی گل کی سر تیرا بولا میں بولا کیا میں مجھے سمجھا لگا میرے دوست آس ہو
ہلو تینوں کی ہے ڈیگ پہ جگہ ہے میں پیار رکھا جا پیا تیری ویڈیو نہیں بنا دی ادھر آؤ
Yeah.
کام نہیں